والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوا فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. صدق الله مولانا العظيم. محبت نال، ذوق نال، شوق نال حضور دی بارگاہ دے وچ آپ اپنے گناہوں دی بخشش واسطے درود پاک حضور دے، حضور دی آل تے پڑھو، حضور دے صحاب تے پڑھو. اللهم صل علی سیدنا و مولانا محمد و علی آل سید. کوئی زبان بند نہ رہے، خاموش نہ رہے، پڑھ لو و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. صلاة والسلام عليك يا رحمة للعالمين. معزز سامعین حضرات، واجب الاحترام، اساں سارے محمد رمضان انہاں دے صاحبزادے دے سالے ثواب واسطے سالانہ محفل پاک ہے، ختم پاک ہے. دعا ہے کہ اللہ تبارک و تعالی محمد سلمان دی قبر تے کروڑاں کروڑاں رحمتاں دی برسات فرمائے، اور اللہ تبارک و تعالی والدین نوں انہاں دے بزرگاں نوں صبر جمیل عطا فرمائے. حضرات گرامی، نعت شریف پڑھی ہے محمد ریاض نے، برخوردار ہے ساڈا بڑے ماشاءاللہ. ان دے وچوں ہی میں آیات کریمہ تواڈے سامنے پڑھی ہے، اے انہاں دی گل سن کے. مختصر ٹائم ہے کیونکہ جمعہ بھی پڑھانا ہے واپسی جا کے، لیکن توجہ دے نال چند ایک منٹ جڑی گفتگو سننی ہے، اے سمجھ کے سننی ہے کہ اساں بیٹھی ایتھے تے اکھ کھلے تے اکھ سیدھی روضہ رسول تے جائے. سبحان اللہ، سبحان اللہ. اور دیوانیاں دا عشق بھی یہی ہونا چاہیے، محبت بھی یہی ہونی چاہیے، اور ہے ہی گل محبت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. لکھ نمازاں پڑھ لو، الحاج بن جاؤ، جب تک عشق مصطفیٰ نہیں ہے نہ تیری حج قبول ہے نہ تیری زکاتاں قبول نے، کوئی چیز بھی قبول نہیں. اگر ہے تو قبولیت صرف عشق مصطفیٰ دے وچ. سبحان اللہ. یہودیاں دا ایک پتر، گل میں شروع کر دیتی ہے، یہودیاں دا ایک پتر سی، انہیں جناب والا بچیاں صحابہ اکرام دے پتران دے نال کھیل دے، نوجوان بچیاں دے نال 8 سال دی عمر ہے، جدو جناب والا میری دے تیرے سونے محبوب دا گزر ہوندا ہے نا، تے انج بچے صحابہ دے ہاتھ بن کے کھڑے ہو جاندے نے، تے او بھی نال کھڑا ہو جاندے. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ. وہ جناب ہویا کی کہن کر کے کھلوتا ہے، وہ بھی حضور تے جناب والا اپنی نظرہ چہرہ مصطفیٰ تے ٹکائی بیٹھے نے، تے ادھر بھی چہرہ مصطفیٰ تے وہ یہودیاں دا پتر ٹکائی بیٹھا ہے، تے کوئی دو دن لنگے تو حضور دا گزر نہ ہویا. وہ تو پوچھتا ہے یار یہ تو سونے دا گزر ہوندا ہے، تے وہ کئی دن ہو گئے نے آیا نہیں. انہوں نے کہا تو نہیں جاندا؟ انہوں نے کہا اسی تا نہیں جانتے. انہیں آخیا پتہ ہی نہیں. انہیں آخیا نہیں. انہیں آخیا تو کیوں کھڑا ہوتا سی؟ سبحان اللہ. یہ گل میں وہ کر دی تھی جی میں 500 بندے وچ کرنی سی. سبحان اللہ. رات میری ویڑے پروگرام سے اتوں میں پہنچا تو گل یہی کی تھی. میں کہ انہیں آخیا تو نہیں جانتا. انہیں آخیا نہیں. کیوں؟ انہیں آخیا پتہ نہیں. انہیں آخیا تو کیوں کھلوتا سی؟ انہیں آخیا تو محسوس کی کیتا؟ انہیں کہا میں محسوس اے کیتا ہے کہ جدوں او راہ تو گزر جاندا ہے نا سونا، تو او نا راواں دے وچ خوشبواں دے ہلے آنے شروع ہو جاندے نے. سبحان اللہ، سبحان اللہ. تو اللہ حضرت نے بھی فرمایا ہے نا، فرماتے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، اور جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں. سبحان اللہ. اور خدا کی قسم ان کے نثار کوئی کیسے ہی رنج میں ہو، اور جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے. سبحان اللہ، سبحان اللہ. حضور کی بات کرتے ہو نا کہ میں تے اس واسطے کھلو نا کہ نہیں آئے. انہوں نے کہا پھر او دسیے او کون سی؟ اکو سبحان اللہ، سبحان اللہ. اے عشق ہے نا، محبت ہے. انہوں نے کہا دسیے پھر او کون سی؟ انہوں نے کہا دسو. انہیں آخیا وہی محبوب کرم آج بالا
میرے پاس کچھ بھی سبحان اللہ سبحان اللہ نہ تھا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے پاس کچھ بھی کوئی ہے نماز ساڈے کول اوتھے تے نمازاں دی بھی پوچھ نہیں ہونی سبحان اللہ تسی آکھو جی او کیویں حضور دا فرمان کہ پہلا سوال نماز دا ہوئے گا میں کہنا میں او بالکل ہوئے گا لیکن او سی نا ایک مائی جند نا زبیدہ خاتون جنہیں بابے پہلول کو مکان جنت دا خریدیا سبحان اللہ اے گل میں خاصا دی گل کر دے پہ توڑے سامنے بابا جی کی بنا دے پہ وہ ہے مٹی دا گھر بنا دے پہ پیر اتے انہیں کہ جنت کا مال بنا رہا ہوں سبحان اللہ سبحان اللہ جنت کا مال بن رہا ہے بابا جی ویچوں گے میں ویچن واسطے دا بیٹھا کنے دا انہیں کہ ہار دے چھڑ سبحان اللہ نہیں پوچھے دے دیتا ہار ہارون پوچھتا پاگل ہو گئی ایک کیوی ہو گیا کہ تو جنت دے بدلے ہی کا جنابے والا کوٹھا وہ بھی کچا وہ تو خرید لیا انہیں کہا رات تا پہلن دے سبحان اللہ سبحان اللہ جب تو کسی دی آنکھ اللہ کے جان دیئے نا پھر وہ آنکھ اللہ کے جان دیئے سبحان اللہ اے ساڑے علی آنکھ نہیں جب تو آنکھ اللہ کے جان دیئے نا پھر وہ اللہ کے جان دیئے سبحان اللہ تیمیہ صاحب فرما دینے رات پاوے رات پہ گئی سبحان اللہ کی پہ گئی رات پہ گئی رات سانو بھی پتہ رات پہ گئی سبحان اللہ آنکھ لگی تے آنکھ لگی ہے تے جنت دے وچ ہارون بھی فردا ہے تے زبیدہ خاتون بھی فردی ہے سبحان اللہ سبحان اللہ جی وہ اندر مکان سی داخل ہو گئی وہ ہون لگیا تے انہوں نے روک لیا انہوں نے کہا نہیں جا سکتا انہوں نے کہا کیوں انہوں نے کہا تیری بیوی نے مول خریدے ہیں سبحان اللہ سبحان اللہ وہ چوئی اللہ کا ولی بیٹھا ہے فرش پر
اور بات کرتا ہے عرش کی سبحان اللہ سبحان اللہ یہ ولی کا مقام ہے نا امت مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم کا ہے ولی انہوں نے کہا نہیں جا سکتا تم ہی لینا ہے تو تم ہی بابے کو لو خرید لے سبحان اللہ توجہ ہے نا میرے بھائی بابے کو لو خرید بابے نو پہ لبد ہے بابا مل گیا سبحان اللہ بابا مل گیا بابے نے کہا ہاں بھائی انہوں نے کہا جنت کا مکان چاہیے انہوں نے کہا تو بھی لے لے کنے دا انہوں نے کہا پوری بادشاہی سبحان اللہ لے خریدی کھلوتا ہے پوری بادشاہی پوری بادشاہی سبحان اللہ ادھر جنت ایک ہار دے بدلے مکان دیتا ہے ایتھے پوری بادشاہی انہوں نے کہا جی کہ یہ تا مکان تسی دیتا ہے اپنے ہار دے بدلے دے میرے کول پوری بادشاہی عراق تو لے کے مکے تک نہر کھدوائی سی وہ ہجے بھی ہے حاجی اون استعمال پانی نو کر دے نے سبحان اللہ وہ فوت ہو گئی تے رشتہ دار خاتون نو خواب دے وچ آئی پوچھیا کی حال ہے جنت لب گئی انہاں کہ لب گئی انہاں کہ نیکیاں تو بڑیاں سن سبحان اللہ انہاں کہ اور نیکی دی پوچھ کو نہیں ہوئی ایک نیکی کم آ گئی سبحان اللہ انہاں کہ میں باغ وچ جا رہی ساں تے باغ دی ٹہنی نال میرا دوپٹہ اتر گیا تے میں دوپٹہ ٹھیک کر لیا میرے نال عورتاں سن سہیلیاں سن خادمہ سن انہاں نے آکھیا کہ بادشاہ زادی کوئی ویکھدا تا نہیں پیا تینو اسی ہیں انہاں کہ کوئی نہیں ویکھدا محمد کا رب تو دیکھ رہا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حضری یہاں کا مقام ہے سبحان اللہ رب تو دیکھ رہا ہے نا رب جن کو پسند کرتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پسند کس کو کرتا ہے وہ بھی کہندے نے کہ ناتیاں تو دیاں رب ملدا ہوندا تے ملدا ڈڈواں مچھیاں سبحان اللہ رب اینج نہیں ملدا سبحان اللہ رب اودو ملدا ہے دل میں صحابہ کرام کی بھی محبت ہو صحابیات کی بھی محبت ہو ابو بکر صدیق سے بھی محبت ہو عمر فاروق سے بھی محبت ہو عثمان غنی سے بھی محبت ہو مولا علی سے بھی محبت ہو حسن مصطفیٰ سے بھی محبت ہو حسین علیہ السلام سے بھی محبت ہو دادا علی حجویری سے بھی محبت ہو خواجہ اجمیری سے بھی محبت ہو خواجہ قبل عالم سے بھی محبت ہو ہم تو وہ خوش نصیب ہیں ہم تو سبھی کو ماننے والے ہیں صحابہ کو بھی ماننے والے ہیں گھر والوں کو بھی ماننے والے ہیں در والوں کو بھی ماننے والے ہیں اور ولیوں کو بھی ماننے والے ہیں سبحان اللہ سبحان اللہ کا باغ ہے یہ اس کی کلیاں ہیں جب تو کلیوں کی خوشبو ہی نہیں لی جب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ گل میں تہاڈے نال کردا پیاں اکھاں چ اکھاں پا کے گل سنو جیڑی میں کردا پیاں تہاڈے سامنے سبحان اللہ کیونکہ میری تقریر سننے والی بھی ہوندی تے ویکھنے والی بھی ہوندی ہے سبحان اللہ بچے نے جناب والا انج کر کے کھلوتا ہے تے کہندا پیا یاد وچ روندیاں نے سبحان اللہ اکھاں دے وچ آنسو جاری نے کہندا یاد وچ روندیاں نے اکھیاں نو ماں میاں ہر بندے دا جناب والا عشق ہوندا ہے والد نال بھی عشق ہے والدہ نال بھی عشق ہے عشق جناب والا قرآن نال بھی کرنے آئے اسی نماز نال بھی کرنے آئے رب کعبہ دی قسم جب تک دل دے اندر عشق مصطفیٰ نہیں گل بندی نہیں یاد وچ روندیاں ہاں یاد وچ روندیاں نے اکھیاں لومانیاں سد لو مدینے آقا کرو مہربانیاں سبحان اللہ غریب آقا کول میرے او زر نہیں اڈ کے میں کیویں آواں نال میرے اثر صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو اللہ دے محبوب نال محبت کرن والے ہو رب کعبہ دی قسم جدو جناب والا اس بچے نے جناب والا مصطفیٰ دے او چہرہ مصطفیٰ نو ویکھیا او رخ مصطفیٰ نو ویکھیا اے حضور دے جناب والا حسن نو ویکھیا اے حضور دے جلوے نو ویکھیا اے حضور دی خوشبو پیا سنگدا اے
سبحان اللہ سبحان اللہ بھی خوشبو پیا سود آئے او جناب والا ہن کملی والے قد شریف لے گئے نے حضرت بلال نال نے ادن سونے جمع دا ٹائم ہو گیا ہے اپ نے فرمایا بچے میرا بازو پکڑی کھلوتا ہے کوئی جناب والا حضور دا جبہ مبارک پکڑی کھلوتا ہے آسن مبارک پکڑی کھلوتا ہے رب کعبہ دی قسم حضرت بلال نے آکھیا سونے چھڑوا لو عاشقاں دے دل تے سٹ مارن لگیا وا سونیا چھڑوا لو اللہ دے سونے محبوب نے فرمایا کہ میں ہی چھڑوا لیا انہاں نوں پکڑا ہوے گا کون سبحان اللہ سبحان اللہ ہوے گا اوتھے جدوں میری بارگاہ دے وچ آ جان کے مینوں آکھن گے سونیا گناہگار ہے اللہ دا محبوب فرمائے گا رک جا میں اللہ نال گل کر لینا وا ہن کملی والے جناب رب دی بارگاہ دے وچ عرض کرن گے بیٹھ جان گے رب جناب والے نور دے منبر تے بیٹھا ہوئے گا اللہ دا محبوب ہی بیٹھے ہون گے اللہ دے محبوب نے چہرے تے کپڑا لیا ہوئے گا اللہ دا سونا جناب کملی لے کے رب کہندا محبوبا اپنا مکھڑا دکھا اپنا جلوہ دکھا ادھر جناب والا ومتاز الیوم ایھا المجرمون مجرم کھلوتے ہون گے اللہ فرمائے گا اپنا آپ دکھا اللہ فرمائے گا مینوں اپنا چہرہ وکھا یا اللہ کیوں رب نے آکھا میں تیری امت نوں بخشن لگیا وا یا اللہ کیوں اللہ کہندا اس واسطے اے تیرے غلام نے اللہ میرے تے غلام ضرور نے پر سارے نوں بخشن لگیا ہے اللہ نے فرمایا میری مرضی ہن جناب والا رب دا محبوب کہندا ہے مولا تو کہنا ہے جدوں میرے محبوب دی مرضی ہوے گی او تو میں بخشش کر چھڈاں گا کیونکہ رب کعبہ دی قسم خدا کی رضا چاہتے ہیں دو عالم اور خدا چاہتا ہے رضا محمد سبحان اللہ سبحان اللہ گل میں کر دتی ہے گل ماما محمد شریف میں کر چھڈی ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم سبحان اللہ اور خدا چاہتا ہے رضا محمد سبحان اللہ سبحان اللہ کنے بخشاں ماشاءاللہ جی ماشاءاللہ اللہ دا محبوب ہے کہ تیری مرضی کنے بخش دے اللہ تیری مرضی اے نہیں کہے یا لے نو بخش دے نو بخش دے نو بخش دے تے پھر محب تے محبوب دا تے مزہ کوئی نہ آیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وہ عاشق ہونے میں بے مثل ہے یہ معشوق ہونے میں بے مثل ہے وہ طالب ہونے میں بے مثل ہے یہ مطلوب ہونے میں بے مثل ہے اون دے رنگا خدا کوئی نہیں اون دے رنگا مصطفی کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لب کے میری تے تیری سرکار رنگے دا چہرہ سبحان اللہ لیاؤ تا صحیح ہن ٹائم کوئی نہیں میرے کول ورنہ میں تانوں عشق دے وچ لے کے آندا ہائے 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 حضور دا چلے گئے حضور او بچہ پیچھے حضور دا اندر مسجد دے وچ تشریف لے گئے او نہ ایں کر کے جھانکدا ہے حضور ہائے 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 جھانکدا صاحب نے آ گیا اوئے یہودی دا پتر ہے یہودیاں دا کی کام ہے مسجد تے آنا یہ یہودیاں دا پتراں دا کی کام ہے تے مسلمان آندے نے یہ مسلمانوں دے پتر آندے نے فڑیا کان تو دی یہودی کول لے گیا اون دے باپ کول لے گیا اون سانگ اونے کان تو فڑیا گھر لے گیا اونے کہ ہن نہیں جانا پتر چپ ہے اونے کہ ہن نہیں جانا ہن میں ایک نہ ایک شعر میں تینوں سنان لگا جی اونے کہ وے مائیاں تیرے سبحان اللہ اے گل جناب والا عاشق سمجھن گے وے مائیاں تیرے ویکھن نوں وے مائیاں تیرے چرخا گلی دے وچ ڈاواں تے لوکاں بانے سوت کت دی وے لوکاں بانے سوت کت دی تند تیریاں یا دند میں لاواں وے مایا تیرے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ویکھدا ہی مصطفیٰ دا چہرہ تے تو مینوں کہنا نہ جا سبحان اللہ کھانا بند کر دے اونے کا پرواہ ہی کوئی نہیں کسی نے حضرت علیمہ کو پوچھا تھا کھانے پینا نہیں دیکھا انہوں نے کہا سارا دن جنگل صحراؤں میں گھوم لیتی ہوں اور جب پیاس لگتی ہے نبی کے لبوں کو چوم لیتی ہوں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چشتی بھی تقریر تو انشاءاللہ اینڈ تک مزہ رہتا ہے سبحان اللہ
اے میرے والدین دی دعاؤں نے کیا بات ماشاءاللہ میرے نانکیاں دی دعاؤں نے سبحان اللہ توجہ ہے میرے بھائی ہاں جی ہاں جی اللہ کے سوا ایک وجہ میں منبر تے بیٹھ جانا ہے تھوڑی دعا نال پہنچ جاؤں گا انشاءاللہ سجدہ سونے محبوب دا سبحان اللہ ہن جناب والا ہویا کی ہائے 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 انہیں کہا پرواہ ہی کوئی نہیں ہے نہ کھان دی پرواہ ہے تے نہ پین دی پرواہ ہے سبحان اللہ کیوں جی قادری صاحب نہ کھان دی پرواہ تے جنے چہرہ مصطفیٰ تک لے انہوں کا دوازے بھوک لگنی سبحان اللہ سبحان انہوں کا دوازے پیاس لگنی جنے تکے آئے جیڑا ہر ٹائم رہندا ہے جھولی دے وچ سی حسین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ان کو کیا پیاس کی ضرورت تھی جن کا پانی نہیں ملا پیر نصیر الدین نصیر فرماتے آئینہ مشیت کا شناسا ایسا جن کے قبضے میں ہو کوثر وہ پیاسا ایسا کیوں نہ فخر سے جھومے رسول عربی تقدیر سے ملتا ہے نواسا ایسا ابن عبداللہ ابن عمر آپ جناب والا کہنے لگے کوئی آوے تے نہیں آن دینا سبحان اللہ ہن جناب والا پہرے دار کھلوتا ہے انہیں کہا جناب والا کوئی آوے تے نہیں آن دینا حسین آئے تے روکنا نہیں سبحان اللہ سبحان اللہ حضرت امام حسین علیہ السلام آپ گئے تھے آپ کھڑے ہو گئے سبحان اللہ عبداللہ ابن عمر ویکھدا پیا ہے عمر کھڑے ہو گئے سبحان اللہ عمر با کھڑے ہو گئے جنہ کولو شیطان سائے کولو ڈردا ہے سبحان اللہ تو پتر آیا تے آ بیٹھے سن عبداللہ ابن عمر کہندا جی او آئے نے کھڑے ہو گئے تے میں آیا تے تجھے ہلے بھی نہیں سبحان اللہ آپ نے فرمایا اے تا دس ان دے نانے ورگا تیرا نانا ہے ہائے ہائے سبحان اللہ سبحان ان کے نانے جیسا نانا دکھاؤ سبحان اللہ بابے جیسا بابا دکھاؤ بھائی جیسا بھائی دکھاؤ ماں فاطمہ تو زہرا سبحان اللہ سبحان اللہ جیسی ماں دکھاؤ سبحان اللہ انہیں کہا نہیں تو پھر میں تو استقبال کروں گا سبحان اللہ سبحان اللہ بھوک نہیں لگ دی بھائی میں کل ایک کوئی چھیڑی تھوڑے سامنے یہ بھاوے میں چار گھنٹے بھی میں کر سکنا اللہ دے حکم نال لیکن تھوڑے نال میرا پیار ہے ہم وارث توجہ ہے میرے نال پیچھے چلے پہلے پہنچ گئے توجہ ہے نا میرے بھائی اے جناب جدو ہوئی گل انہیں کہ نہیں جان دینا انہیں کہ بابا تو میں نہیں روک سکتا انہیں کہ کیوں پتر تو ایک کوئی میرا پتر ہے مردہ پہ ہیں انہیں کہ مر جان دے انہیں کہ کیوں انہیں کہ بس ان آنکھوں نے جلوہ مصطفیٰ دیکھا ہے سبحان اللہ رخ مصطفیٰ دیکھا ہے ودہا کا مکھڑا دیکھا ہے سبحان اللہ وہ جناب والا پیو آکھیا انہیں کہ میں پھر جانا حضور دی بارگاہ دے وچ سبحان اللہ حضور دی بارگاہ دے وچ کوئی گیا انج کھلوتا ہے حضور دی بارگاہ حضور نے صاحباں نوں آکھیا کھلوتا ہے یہودی انہاں پتہ کرو کی لینا ہے سبحان اللہ انہیں آکھیا جی بس ایکو ہی دعا تے دعا لین تے دین آیا اے یہودی ہے انہیں کہا کیڑی دعا دینا ہے انہیں کہا سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ ایک جیندہ بندہ جناب والا پڑے گا سدا وسدا کملی والے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم علماء مصطفیٰ بیٹھے ہو جدو جناب والا اتھے پہنچے ان جناب والا سرکار ادھر روم دی آواز آنی شروع ہو گئی ہے اور نے کہا نوجوان پتر مر گیا ہے میرا ان جناب والا عورتیں روندیاں پہ آنے اگے باپ نے دروازہ پھلا
مانگا انہیں آخا میرا نوجوان پتر مر گیا ہے اندیا دائی نکل گئی اندیا چیخا نکل گئی آدھا سونے میرا پتر مر گیا ہے اللہ دے سونے محبوب نے فرمایا میں نو جان دے ہو جس ویلے اللہ دا سونا محبوب گیا ہے اللہ دے سونے محبوب نے جناب والا انجا اشارہ کیتا ہے وہ بچہ کلمہ پڑھتا ہویا زندہ ہو گیا ہے سبحان ہو گیا ہے ہن کئی نے آکھیا بچہ مر گیا کئی نے آکھیا سکتا تاری ہو گیا نا نا جناب والا کی ہویا ہے ہن اسرائیل فرشتہ آیا ہے اسرائیل فرشتہ جدو آن لگیا ہے ادھر اللہ دے سونے محبوب آئے نے ادھر اسرائیل کھلوتا ہے اندی جان قبض پیا کردا ہے اندی جان جناب والا این کر کے کڑدا پیا ہے وہ پیراں ونو شروع کردا نک ونو جان نکل دی ہے اے حدیث مبارکہ ہے این کر کے جناب والا کڑدا پیا جان ادھر جناب والا آواز آ گئی ہے اونے آکھیا لوگو رب دا ماہی آ گیا جے رب دا رسول آ گیا جے رب دا دلدار نبی آ گیا ہے رب دا سونا یار نبی آ گیا ہے وہ دہا دے مکھرے والا آ گیا ہے وہ لاسا دے زمانے والا آ گیا ہے لا اقسمو ادھر جناب والا سونا محبوب آ گیا ہے ادھر اللہ دا سونا محبوب آیا ہے اے اسرائیل دی جناب والا نظر پی گئی روح مصطفیٰ دے ان دا ہاتھ ڈھیلا ہو گیا ہے ان دا جناب والا سان جاری ہو گیا ہے وہ بچہ اٹھ کے بہ گیا ہے اللہ دے سونے محبوب نے فرمایا اے اسرائیل تو اپنا کم کر میں اپنا کم کرنا وا کہہ لگے سونے میں اندا کی کم کرا اپنے فرمائی دی جان قبض کر پر خیال کری میرا اے سبحان اللہ سبحان اللہ خیال کری میرا اے پر خیال کری میرا اے میرا اے اور اسرائیل کہندا سونے اے وی تیرا اے میں وی تیرا سبحان اللہ سبحان اللہ اے وی تیرا اے میں وی تیرا وا اے دنیا دے والا جس ویلے ہن جناب سرکار نے فرمایا کلمہ پڑھ اونے باپ کول پوچھیا ابا کلمہ پڑھا اللہ دے سونے مابو نے آکھیا کلمہ پڑھ باپ کول پوچھدا کلمہ پڑھا آلا میں تو رہد وچ پڑھیا اے جیڑا ہی سونے نبی دا کلمہ پڑھے گا اللہ پاک اونوں جنتی فروا چھڈے گا سبحان اللہ سبحان اللہ اونوں جنت دے چھڈے گا میں کلمہ پڑھدا پیا وا ہن سونے نبی نے کلمہ پڑھایا اون دی روح پرواز کر گئی اللہ دے سونے محبوب نے کیونکہ میں انہاں دی گل تو گل لئی اے جدوں محبوب دے جناب والا دیوار تے آ جاندا رب سارے گناہ معاف کر دیندا اے رب وی کہندا میرے محبوب دے لوجۃ اللہ تواب رحیم میرے محبوب دے دروازے تے آ جاؤ میرے محبوب دے در تے آ جاؤ او جناب والا بچہ جس ویلے فوت ہو گیا اے اللہ دے سونے محبوب نے فرمایا ایندا جنازہ میں پڑھاواں گا ہن جس ویلے جناب والا صفا تیار ہو گیا نے حضور پپا باہر پہ چل دے نے او صحابہ نے کہ سونیا اڈیاں نہیں رکھ دے پے آپ نے فرمایا اج میرا جڑا نواں غلام بنیا ہے اے جڑا میرا نواں غلام بنیا ہے اینے جنے کلمہ پڑھیا ہے اینے رحمت نال او جڑے فرشتے نے اینے جنازے نال انے آ گئے نے اج محمد نو پورا پیر رکھن دی جگہ نہیں ملدی سبحان اللہ سبحان اللہ کافی ہے واخر دعوانا الحمدللہ سبحان اللہ سبحان اللہ بریکر کر رہا ہوں بریکر